فرمائيندا، جنهن وقت ۾ مديني طيبه جي گليء ۾، ڪهڙي گليء ۾؟ ڪو نه ڳالهائي. جو سامني هو مدينه تو ديکتا ڪيا هي گر سامني هو مدينه تو ديکتا ڪيا هي اري يهي تو ڪعبي ڪا ڪعبه هي تو سوچتا ڪيا هي سامني هو مدينه. مديني طيبه جي گلي آ چئني طرفن کان علي علي آ. مديني جي گلي آ جيڏانهن ڪيڏانهن علي علي آ. ڇا جي ڪري علي علي آ؟ مديني جي سائينء فرمايو، منهنجي عليء جو ذڪر ڪرڻ به عبادت آ. تاجدار مدينه فرمايو، منهنجي سهڻي عليء جو ذڪر ڪرڻ عبادت آ. سهڻو امام حسن دلبر عليء سان گڏ اچي رهيو آ، سامهون سيدنا ابوبڪر صديق اچي رهيو آ. سبحان الله. ڳالهه ڳالهه ڪير اچي رهيو آ؟ سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه سامهون اچي رهيو آ. علي المرتضيٰ شير خدا سان گڏ ڪير آ؟ چيو امام حسن مجتبيٰ گڏ آ. جيئن منهنجي سهڻي صديق اڪبر جي نگاهه امام حسن مجتبيٰ جي مٿان پئي آ، ان کي ويجهڙو ٿي ڪري منهنجا دوست عزيز ڳلڙي سان لائي ڪري ان جي چهري تي بوسا ڏيندو آ، سنڌيء ۾ چوان چميون ڏيندو آ، چميون ڏئي فرمائيندو آ، اي سهڻا علي، سهڻو حسن تو جهڙو ناهي منهنجي مصطفيٰ جهڙو آ. او مسلمان غور ڪر، سهڻو ابوبڪر صديق جنهن جي چهري کي چميون ڏئي رهيو آ، اها ڪير آ؟ چيو امام حسن مجتبيٰ. امام حسن مجتبيٰ وري حضرت ابو هريره چيو ته ائين ناهي اڄ مون کي امام حسن جو ذڪر ڪري امام حسين جو ناهي ڪرڻو، نه نه ائين نه ٿيندو، ڪائنات ۾ وڃي گهم، ڪائنات ۾ وڃي گهم، هڪڙن جي آڏو منهنجا دوست عزيز فقط صحابه جو ذڪر هوندو، هڪڙن جي آڏو فقط اڌ اهل بيت جو ذڪر هوندو، هيء واحد جماعت سهڻي دلبر دستگير جي مريد آ. سبحان الله. ڪائنات جي جنهن به خطي ۾ موجود آ، ابوبڪر جي صداقت جو به سلام ڪرڻ واري آ، عمر فاروق جي عدالت جو احترام ڪرڻ واري آ، عثمان ذوالنورين جي سخاوت جو اقرار ڪرڻ واري آ ته سهڻي علي المرتضيٰ جي شجاعت جو اقرار ڪرڻ واري آ. هيء اها جماعت آ جيڪا پيران پير جي، مان توکان ٿو پڇان، امام مهدي ته جڏهن آيو، امام مهدي ته جڏهن آيو، مون کي فقط جواب ڏي، سهڻو عبدالقادر جو ڏاڏو ڪير آ، جواب ڏي. سبحان الله. جواب ڏي، اتي ئي مان توکي جواب ڏئي ڇڏيان. جيڪي ماڻهو چون ٿا ته امام حسن سهڻي جو ذڪر نه ٿو هلي، تون ذڪر ڪرين يا نه ڪرين، امام حسن جي مقام کي رب ايترو بلند ڪيو آ. سهڻو عبدالقادر جيلاني حسني به آ، حسيني به آ. نانگ ۾ حسيني ته ڏاڏڳ ۾ حسني آ. جواب ڏي، ڏاڏڳ ۾ حسني آ، نانگ ۾ حسيني آ. منهنجا دوست عزيز پشت کي ڏاڏڳ جي بجاء نانگ سان ڏٺو ويندو آ. 900 سال گذريا، اڄ به يارهين جي رات ٿيندي آ، ڪائنات جي ذري ذري ۾ ڇا ٿيندو آ؟ جواب ڏي. سبحان الله. ياد رکي ڇڏ، تون ڪنهن جي ذڪر کي مٽائي نه ٿو سگهين. سيدنا حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه جڏهن منهنجي دلبر امام حسين کي ڏٺئين، منهنجي سهڻي حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه منهنجي مصطفيٰ ڪريم جو صحابي، ٿوري ڳالهه ڪري وڃان، نالو ڇا ورتم جواب ڏي. ڳالهاء او ٻگهاڻ وارا هاڻي ئي ٺري وين. ساڪري وارا ٻيلي توکان هوشيار هيا. تون به هوشيار ٿي نه، نالو ڇا ورتو؟ ڳالهاء ڳالهاء هيٺ مٿن کي هيٺ سڀ جلسن وارا هن، تهان ٻڌايو نالو ڇا ورتو؟ حضرت ابو هريره، ابو هريره ڇا کي چئبو آ؟ چئو ٻلين وارو، متان چئين ته ٻلين جو ابو، نه نه ٻلين وارو، ان جو اصلي نام نالو ڇاهي؟ چئو عبدالرحمان. اصلي نالو ڇاهي؟ جواب ڏي. عبدالرحمان اصلي نالو آ. ابو هريره ڇو ٿو سڏجي؟ چيو ته ان هڪ دفعي ڏٺو منهنجو مصطفيٰ ڪنهن ٻليء تي رحم ڪري رهيو آ. ابو هريره پنهنجو کاڌو ٻلين جي حوالي شروع ڪري ڇڏيو. پيار منهنجي مصطفيٰ سان صحابه جو نهار. ابو هريره ڏٺو ته منهنجي ڪريم مصطفيٰ ڪنهن ٻلڙيء جي مٿان رحم کاڌو آ. ابو هريره کي ڏٺو، ابو هريره يقين ڪيو ته منهنجو مصطفيٰ هن کي پسند ٿو ڪري، هن سان پيار ٿو ڪري، هن سان رحم ٿو ڪري، منهنجو آقا ته رحمت للعالمين آ، مگر عاشق جي نگاهه پنهنجي پنهنجي آ. عبدالرحمان ڇا ڪيو؟ ان ڏينهن کان وٺي ماني ملي پاڻ کائڻ جي بجاء ٻلين کي ڏيندو وڃي، جاڏي وڃي ٻلين جا ولر پويان لڳندا وڃن، ولر ٻلين جا ڪاهي جڏهن دربار مصطفيٰ ۾ آيو، منهنجي مصطفيٰ مرڪي فرمايو، يا ابو هريره، اي ٻلين وارا، ڪيف حالڪ، ڪهڙو حال اٿئي؟ دير ايتري آ، ابو هريره موٽيو، ماڻهن سڏ ڪيو، يا عبدالرحمان، جواب نه ٿو ڏي، يا عبدالرحمان، جواب نه ٿو ڏي، ڪنهن ٻانهن ۾ هٿ وجهي چيو، يا عبدالرحمان، چوي ٿو، اين عبدالرحمان، ڪاٿي آ عبدالرحمان، چي انت عبدالرحمان، چي ٿو، لا انا عبدالرحمان، مان عبدالرحمان ناهيان، ڇا آهين تون، چي ٿو، انا ابو هريره. سبحان الله سبحان الله. امڙ نالو رکيو عبدالرحمان، جواب ڏي ڪيڏو نه پيارو نالو آ. جواب ڏي مسلمان ڪيڏو نه پيارو نالو آ عبدالرحمان رحمان جو ٻانهو امڙ چونڊي نالو رکيو رحمان جو ٻانهو منهنجي مصطفيٰ ان کي ٻلين سان پيار ڪندي ڏٺو منهنجي آقا فرمايو اي ٻلين وارا ابو هريره اڄ ڏينهن تائين حديث پڙهندو آن ٻڌا عبدالرحمان جي نالي سان يا ابو هريره جي نالي سان جواب ڏي. جواب ڏي، جڏهن خبر پٿئي حضرت علامه مولانا صاحب ته ان جو اصلي نالو عبدالرحمان آ، ابو هريره ڇو ٿو سڏين؟ چيو ته ان ڪري جو سهڻي ابو هريره منهنجي مصطفيٰ جا لفظ قبول ڪري ڇڏيا. اهو حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه پاڻ فرمائين ٿا، منهنجي ڪريم مصطفيٰ مون کي ٻن قسمن جا علم سيکاريا، هڪڙو اهو علم آ جيڪو دنيا کي ٻڌائي رهيو هان، هڪڙو اهو علم آ جيڪو مان ابو هريره جي سيني ۾ بند آ، اگر ظاهر ڪيان ته دنيا ٽڪرا ٽڪرا ڪري ڇڏيندي. ايڏي علم وارو ابو هريره جيڏي مھل امام حسين سهڻي کي ايندو ڏسندو آ، پنهنجو دستار لاهي امام حسين جا پيرڙا اگهڻ شروع ڪندو آ. امام حسين عليه السلام سهڻي ابو هريره کي پيار سان چوندا هن، اي ابو هريره هي ڇا ٿو ڪرين؟ جواب ڏئي رهيو آ، او منهنجا دلبر حسين مان ته انهن قدمن کي اگهي رهيو هان، جيڪي قدم منهنجي مصطفيٰ جي ڪلهڙن تي سواري ڪندا هيا. صحابه جي نسبت ڏي نهار، منهنجي مصطفيٰ جي عاشقن جي پيار.